سنیں. قاف زبر قا، قاف زیر قی، قاف کے ساتھ الف بھی موٹا ہو. قاف زیر کی، قاف زیر قی، قاف پیش قو، قاقیقو، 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 کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، کاکیکو، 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 جیم زبر جا، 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 جیم زیر جی، جیم پیش جو، جاجیجو، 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 شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، شین پیش شو، شین پیش شو، شاشیشو، شاشیشو. شاشیشو. جی ماشاء اللہ. یا زبر یا، یا زیر یی، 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 یا پیش یو، یا ییجو، یا ییو. یا ییجو. ماشاء اللہ. غاد، غاد غاد زبر غا، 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 غاد زیر غی، غاد، غاد زیر غی، دونوں میں وقف نہیں کرنا. دوبارہ. غاد زیر غی، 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 زانی، غا. غاد پیش غو، غاضیضو، غاضیضو. غاضیضو. بس ماشاء اللہ. لام زبر لا، لام زبر لا، لام زیر لی، لام زیر لی، لام پیش لو، لام پیش لو، لالیلو، لالیلو. نون زبرنا، نون زبرنا، نون زیرنی، نون زیرنی، نون پیش نو، نون پیش نو، نانینو. نانینو. ماشاء اللہ. را زبر را، را زبر را، ہونٹ گول نہ ہو. را زبر را، را زبر را، را زیر ری، را زیر ری، ری بھائی. را پیش رو، را پیش رو، غاری رو، راری رو، غاری رو. راری رو. قا زبر قا، قا زبر قا، قا زیر قی، قا زیر قی، قا پیش قو، قا پیش قو، قاطیقو. قاطیقو. دال زبر دا، دال زبر دا، دال زیر دی، دال زیر دی، دال پیش دو، دال پیش دو، دادی دو. دادیدو. تا زبر تا، تا زبر تا، تا زیر تی، تا زیر تی، تا پیش تو، تا پیش تو، تاتی تو. تاتی تو. کافی. ماشاء اللہ.